آہدے ہائے قسمت، ایجھے رل ڳیوسے، قرآن دی عزت جوڳے وی رہ نہ ڳیوسے۔ جے اساں قرآن دی عزت کریندے، روز قرآن دی تلاوت کریندے، ایہے ورقے رسیاں تے رل نہ ویندے۔ ایمان نال آکھو، سچ آکھسی یا کیسی آکھاں؟ سبحان اللہ۔ آپاں الحمدللہ مسلمان سے، ہر گھر وچ قرآن ہے یا کائنا سئیں؟ لیکن ول دل وچ توجہ کریں تے سوچیں جو رکھی تاں کھڑوں، سال سال کھلیندے وی ہیسے یا کائنا؟ تلاوت کریندے وی ہیسے یا کائنا؟ یا ہیں واسطے رکھی کھڑوں جو جݙاں ہی کوڑی قسم چاوݨی پوسے سر تے چا رکھیسوں؟ لیکن مسلمانو، ہک مولانا صاحب ہن، او فرماون پئے جو سئیں ہک علاقہ ہووے تے انہیں مسجد جو پہلی دفعہ بݨائی تے خوشی انہیں کوں آئی، جماعت دی نمازیاں دی ڈھڳ تھی ڳئی۔ انہیں آکھیا یار ہک امام صاحب چݨوں۔ فرمائے وستی دے وچ ہک نیک صالح جوان ہا، قرآن دا حافظ ہا۔ آکھے نے میاں توں اساں کنے نماز پڑھائی کر۔ جیڑھا علاقے دا وݙیرا ہا، اوں اعلان کیتا، وے میاں جماعتیو، وستی والیو، اے حافظ صاحب دا وݙا شان ہوندے، امام دا وݙا شان ہوندے، اے آپاں کوں نمازاں پڑھیندے، کلھے پڑھوں تاں ہک دا ثواب اے، امام دی برکت اے، ہک نماز امام نال پڑھوں، 27 دا ثواب اے۔ سبحان اللہ۔ تے یار ایویں کرو جو دال ساڳ روز نہ کھواؤں، ہک ہک بندہ ذمہ واری چاوے، چنڳا کھاݨا ہک ہک بندہ روز ہی نہیں کھوائے۔ سبحان اللہ۔ اڄ اوبے دی واری، کل اوبے دی واری۔ فرمائے نے سارے کھاݨا کھویندے ریہن تے ہک جوان ہا جیڑھا ساریاں کنوں پہلے گھنٹہ گھنٹہ اذان کنوں پہلے مسجد ویندا ہا، درود شریف دیاں تسبیحاں مکیندا ہا، اذان ہی خود ݙیندا ہا، نماز ہی جماعت کنوں ہک نہ چکیندا ہا۔ فرمائے نے ہک ݙیہاڑے اوندا موقع جو آئے، او حافظ صاحب کوں گھن تے ڳئے، کھاݨا کھوائس۔ جئیں ویلے حافظ صاحب کوں روانہ کیتس، گھر آلی کنوں پچھدے جو اتھاں پیسے رکھے ہن، پیسے کیݙے ڳئے؟ انہیں آکھیا ٻیا تاں کوئی کائنی آیا تے مولوی صاحب آیا ٻیٹھا ہا، اساکوں شک ہے جو چا آئی ہو۔ اوں آکھیا جو میں چنڳی خدمت کیتی ہے، میں کھاݨے کھواواں، ہتھوں چوری کراں؟ مسلمانو، خیال کیتا کرو، ایویں بدگمانی کنوں پہلے آپاں یا تاں امام کوں پیر کنوں ودھا چھوڑے، یا ولا تھانوں اتنی نفرت کرے جو نماز ہی پچھوں نسے پڑھدے۔ اونکوں کاوڑ لڳی ہے جو میں کھاݨے کھواواں، خدمت کراں، اے میݙی چوری کیتی ڳئے، اڄ کنوں بعد ایندے پچھوں نماز کائنا پڑھساں۔ فرمائے نے جیڑھا بانگ ونڄ ݙیندا ہا، نماز جماعت نال ادا ونڄ کریندا ہا، ہݨ او ٹائم چکا تے آوے جو امام نماز پڑھا گھنے، ول ونڄ پڑھاں جو میں کنوں کوئی نہ پچھے، تے ہوندے پچھوں ہی میں نہ پڑھاں، جو جݙاں چور ہے ہوندے پچھوں نماز کیویں ݙیسی؟ فرمائے نے سال گزر ڳیا، جوان کوں امام دے پچھوں نماز نصیب نہیں تھئی، تے سال دے بعد جئیں ویلے ولا موقع آئے ہوندی دعوت دا، تے وݙیرے the order ہا، مجبوراً طور امام کوں گھن ڳئے۔ جئیں ویلے کھاݨا آ تے رکھیس، امام کوں کیا خبر؟ آکھیس امام صاحب، کݙہیں نوٹ کیتے وے سئیں، سال تھی ڳئے میں تہاݙے پچھوں نماز کائنی پڑھا۔ امام صاحب آکھے، ہا یار، سوچیندا تاں میں وی ودا ہم، توں تاں اذان ہی ݙیندا ہاویں، توں تاں سنتاں ہی کائنا کھنیندا ہاویں، تے ہݨ نماز ہی نہیں پڑھدا امام دے پچھوں۔ اوں آکھے، سݨا، اے میں ہیں واسطے نہیں پڑھدا جو تیں میری چوری جو کیتی، تیں میرے پیسے جو چاتن، تیݙے پچھوں نماز کیویں پڑھاں؟ امام دے نیر جو وڑھن، فرمائے نے ݙاڑھی مبارک اس۔ اوں آکھے، سݨا، اڄ تائیں میں کہیں کوں نہیں ݙسیا، میں ڳالھ ہی نہیں کیتی، نماز پڑھداں تاں آپ کلھے پڑھداں، وادھا یا گھاٹا میکوں ہے، لیکن توں کیوں روندا ٻیٹھیں؟ اوں آکھے، ہیں واسطے نمھی رنا جو میکوں توں الزام پیا لیندیں، میکوں چور پیا سݙیندیں، ہیں واسطے ٻیٹھا رونداں، سال گزر ڳئے، وے بدبختو، قرآن کوں چاتا ہی نوھے، سینے لاتا ہی نوھے۔ جے تہاں قرآن کوں چیندے، اوندی تلاوت کریندے، میݙے اتے چوری دا الزام نہ لیندے۔ او یارو، جݙاں توں کھاݨا رکھ تے ڳئیں، ہوا جو آئی ہے، پیسے اݙرݨ پن، اوہے سارے پیسے چا میں تہاݙے قرآن اچ رکھیم، آکھیم ٻئے پاسے نہ گھلیسن، فجر دی نماز دے بعد قرآن تاں کھلیسن۔ سبحان اللہ۔ کھولو ہاں قرآن۔ اساں بھل ڳئے سے جو سال سال مٹی صاف نسے کریندے، تلاوت ہی نسے کریندے۔ ول ݙٹھی جو قرآن دی تلاوت کھنڈاوݨ دا تے بدگمانی دا اے جتنی انجام ہے جو سال اوں جماعت نال نماز نصیب تھیندی۔ پر مسلمانو، جنہیں قرآن دی قدر سنڄاتی ہے، اللہ کرم کریندے، انہیں دے شان بلند کر چھوڑیندے۔